السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہوں ملک رضوان، تو تسیں دے پے یوٹیوب چینل رضوان ایس پی ولاگ۔ اج دا نواں تے مزیدار ولاگ کرنے شروع، ویڈیو شروع کرن تے پہلے سارے چینل کو مارو سبسکرائب۔ ویور، اج میرے کزن دی برات تے ولیمہ تے اج او کو ولاگ دکھاونے، بہت مزیدار ہے۔ ویڈیو این تک دکھائے تو کو تھم مل تے پتہ لگ گیا ہو سی۔ تے ہن جلدے پے نئی کو نو دے گا پکیندا پے، اوتھے دے دکھے نا پیچھے، دیکھو میرے ٹینٹ وی لگا کھڑے ہو، سارا تو کو ماحول دکھے نے۔ ایویں ہن گوشت آ گو، اے ایک دو بار جتنی تعریف کرو نا اتنی کم ہے، تمغا دیونے تمغا ہن ایک اودھا ملدا پے۔ کیا دن کیڑے سالے پنجاب دے پورے نہیں ہے نا، سارے تو بدن نہیں ہوئے ایویں نا۔ ہاں ٹھیک ہے ٹھیک ہے۔ ویور، ایک کڑھت نئی ہے نا، یہ بہت اچھا نئی ہے۔ سارے علاقے دے جتنے بھی شادی خوشی غمی ہوئے نا، یہ کھانا پکیں دے، کھانا ہوں دے زبردست۔ تے بھائی دو جی گال ایسا میں دے پہ ہیں، کزن دی بن دی کھڑی ہے، سہ جا جوں دی براتے تے ٹائم لیپس لین دے پہ ہیں، تے او انجوائے کرو، او سہ جی کی میں بن دی پہی انجوائے کرو، وال مل دے۔ سونی، ویلکم بیک ویور، تساں سیج انجوائے کیتی ہو سی کی میں بنی ہے، تے ہن جلد میں کیتا کھانا چلدا پے، او تو کوئی انجوائے کر ویندے جلو والا۔ روٹی کھا کے دے؟ اچھا جی، سے بتائیں کھا کے دے کی دے مانا پائے شادی دے کہے دی شادی ہے مانا دی تو دا سا یہ سبا مانا چاہتی مانا چاہتی ایک پائے کوٹ کے سپال آئے کوئی ہاں دے کپڑے پائے کی دے اچھا روٹی کی دے سارے کھائے ہو دیکھو دو تمبو کہنے نا سمجھ کنجی دے پہن تے ہون جل دے پہن کپڑے پہنے کپڑے پاتے کیڑے جول سوں او برات گنی سوں من دی اچھا صحیح صحیح کپڑے پہنے کپڑے پاتے وال برات نال جول سوں برات دتا کو ماحول دکھے سوں تے جڑے ساڈی چینل کو سبسکرائب کر دے سبسکرائب کر تے بغیر دے دے بیٹھے او یار سبسکرائب کر دے نال گھنٹی دے نشان کو وی دبا دے کپڑے پا گن مال تو دے سامنے آ رہے ویو رے ہن تو دے بھرا دے کپڑے ایک کپڑا سوٹ ہے اچھا اے بوٹ اے جراب پین او یا ایمن اے اے والا بوٹ ہے اچھا
میں کپڑے پا کے نا وال تیرے سامنے آنا. ٹھیک ہے جی. ویلکم بیک ویور. میں تیار تھی چکا, یہ دیکھ نو فل ریڈی تھی چکے ہیں. ہوں جلد پہ شادی والے گھر. حالی اصا اپنے گھر آئے ودیا سے کپڑے پا تے ہوں شادی والے گھر وہدے پے ہیں. تو ہوں برات روانہ تھی ہونے والی. ہوں اتنا تو ماحول لکھے نے ماریا بات کر بات آ جل ویڈیو بناوا چلو سیدھا سیدھا دے بھائی سیدھا ہوں ساری برات روانہ تھی والی ہے. دلہا صاحب کو کپڑے پوے تو پہ میں تو دلہا صاحب کے کپڑے دکھے نا کہڑے وہ کپڑے پیسے نال سنبھالا میرا بھرا ہے اندر بھی کپڑے دکھے نا ویور بنے نے یہ دلہا صاحب کے کپڑے تو دوسری گل سارے علاقے شروان یا کہہ نہیں پاتے آتے ہیں سارے تو پتا ہے دیہات کا علاقہ ہے شروان یا کہہ نہیں پہنتے بل ہن صحیح نہ بل شوق بھی کہہ نہیں پہنتے بل ہی پر وہ کپڑے سوین کپڑے والے کتنے شادی کہ بہت شادی پتا بن سکتا یہ کپڑے یہ ایک گھوڑ دے سن ایک سبالے دے یہ بنین وغیرہ ادو یہ کوئی نالے سینٹ وغیرہ یہ پہنتے یہ ہر شہر میں پہ تھے پانچ ہزار کٹ پانچ ہزار کیون چاچا نہ گوٹ صاحب گوٹ صاحب گوٹا مر دے تارے سو روپئے تھارے کو بدھا ہے اچھا چاچا گھن گھن بہو ہے نا پانچ سو کٹ یا دو سو ڈے نارا مارنا ہوں سو حق بن دے چاچے دا چاچے دادیا دادیا چاچے دا سو روپے دا حق بن دے کیونکہ گھن تے کو ہوں دیتے آو تو آدھی بنا لے گال ایک انو ایک انو لے تیری بنا لے اے آ چاچا تیری بنا لے ایک انو آو سارا ایک انو تیرا تاک لکھا لے ایک انو دی ٹھوکی پہ کہ مکھ دا مال ہوئے چاچا فائدہ تھی نہ نہیں مکھ دی مڈی لاون دا شادی جلدی یار تیار تھی گئے تیار تھی گئے گھوٹ کھڑے تھی تے تو تیار تھی نہیں سکتا تھا عوام تو دی گئی ہے آدھے گوڑ دے تکڑے کیا کرا تو تو تیار دی گئے چلو یوں کرے ساری برات روانہ تھی تھی پہ گھوٹ تیار سیار تھی گیا تھی ہونے سے روانہ تھی تھی پہ آہا آہا
شکر اسا لنگر میں پہنچ چکے ہیں راستے جیسا کہنی بنائی تا اے سارے ہائی اسا کھڑے ہیں تے ہن اسا جا روانہ ہیں بابا نے رل دے والے نمبر تے لیٹ نہیں رہتا بابا بھائی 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 تو تشریف رکھو پانچ مرلہ زمین بہ مائے مکان نل کا تاج واری مقرر کی دی گئی روب روز نہ گواہ دے قبول ہے روب روز نہ گواہ قبول ہے إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين تمالك وخالق وراجع إلى الله تدركم لمطابق حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعت دے مطابق یا اللہ کم کی تا جائے کم کو آمین یا اللہ ہی جوڑے تیرا ہم دے کرم یا اللہ انہاں کو تمام تکلیفاں پریشانیاں مصیبتاں کو لبنیاں یا اللہ